2013 للأسف شفنا كيف تم استهداف الرفيقات ساكينة وفدان وليلى. طبعا باستهدافهم هن أرادوا كسر إرادة المرأة، أرادوا كسر فكر وحرية المرأة، أرادوا كسر فكر وحرية الديمقراطية اللي على طول بنشوف اللي نحن المرأة وين ما كانت وين ما انوجدت، بالأخص المرأة الكردية بتنادي بحريتها، بتنادي بفكر والذهنية الديمقراطية، بتنادي بالحرية الشخصية. على هذا الأساس تم استهدافهم وتم قتلهم بدم بارد، وشفنا كيف للأسف حتى هلا العالم ساكت للأسف، لحد هلا ما حدا عطى أي تصريح بحق الشهيدات الثلاث، ويوميا عم نشوف كيف النساء عم يتم استهدافهم. وعم خير هاتنا حمل مؤسسات الجن يقول بيتك حاصل بنا خير هاتنا وابك وقت زانن رخني أفتا تكوشينا قدمي أفته سالة شورشة رجاوة كردستاني هاتيا ناس كرن بشورشة جني أفتا تكوشينا جني كو أم تكوشيني تمشيني ومرحبا رخني ولوجي يبني نحن من أم تبيزي خروجي تهان جنتين قتل كرن جنتين تجاوز كرن زواج كمان بجوجك بردوامة فرشني بردوامة شباب أم جواتك آبابك جواتك بيتوندي جواتك ديمقراطي جركي أم منظمة ريخستنا سارة يا توندي يا دشيشني شخصاتا فروعي ما أبو فرعي ما الحسكي عين عيسى كوباني سريني أبو بأهداف من استراتيجية أم فرع أكيد تحضر تحضر خصوص السيدة أم لحلبك لشعباي بك لرقاي بك برنامج مبروك ذات أرقام الحلب فرع بك شباب روش نيجي جواكي ونيجي بشي بريبة شبابو أزبال وباوريتك هر جنكي قراصي توتيه بي هر جنكي قراصي ميدانه بي ريخ الصنع سارة فرعي حلبي هر جن بري خبري في فرعها في مركزها تسكيريك وان چارة سببي بريا ريخ الصنع سارة بي وشبو از شباب مناسبها السرتفتني اشكار وخمات حمو اندام سارة بي هي فرعي حلبي مبرد بي الحضور. جن جیانا آزادی.